تمسكن لعلبة السيد علبة تمسكن يسوس تمسكن لعلبة آمين لعلبة تمسكن وإذا تمسكن لعلبة آمين لعلبة تمسكن وإذا تمسكن لعلبة آمين لعلبة خبروخ يكون أبسماء يا مدري يبل كان يكون سودا داري يبل كان سودا داري يبل كان سودا داري سم خبروخ ديمو أبسماء يا مدري يبل كان يكون سودا داري يبل كان توداداري يا بالكان توداداري يا بالكان توداداري يا بالكان توداداري هاليلويا ما كلبه جلبه دني مايا يسوس بيتاي سكشربل وبرقات اتو زلهم هاليلويا زودادر تزيبل املاح سمي بارخ يسوس كما ننمو كما هاليلويا ننمو كما ننمو كما انا باتيانا ماسي امين ويتان املاخن يسوس ما جبل باديانا ما سلبيني ما ديالا بايا ننكسيخا نسخا أملاخيخا بينخا نكسيخا بينخا قويتايخا إلا بانشي لباديانا ما سي أملاخ بينخا أملاخ وقزائي ملاخي يسوس مكايبارخ هاللويا نبزا معلت زي أزب صحكنا هاللويا Thank you Jesus ما جبلا بدانا ما ديالا باسي Yes سلطان كلنا تكا هاللويا سلطان كلنا تكا Yes سلطان كلنا تكا ما لبا جلا ديالا باسي هاللويا ما لبا جلي بديني ما ديالا باسي Makele putana badana madiala baya. Ela manchele bedene maya. Hallelujah. Thank you Jesus. كما حسب العافية لن كما حسب الخبر لن. Hallelujah. Wakala badiana masé. Libara bara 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 mojele bedene madiala bos. يسوس تمسكن لعلبل هاليلويا يسوس تمسكن لعلبل امين لعلبل هاليلويا اسكا مسكن وانا املاخ زي لعلبل بلو كبر زقبو املاخ هاليلويا زي تمسكن لعلبل امين لعلبل سمكا قلوب ريمون السماء يا مدري يا بالكانكو توداداري يا بالكان توداداري يا بالكان توداداري يا بلن سمكا بروخ ديمو السماء يا مدري يا بالكانكو توداداري يا بالكان توداداري يا بالكان اي توداداري يا بلن يسوس ما هذا لبات يا لبوس يا بالكان توداداري سي ما كالابا جيلي بديني ما ديا لبوس مودادرت يا بلن يسوس سمكاي بارخ Father God, we thank you in the name of Jesus. Malaba jele bedeni madiala bose. Tunam lagiha. Tunam lagiha. Tunam lagiha. Absirahka. Ay tigageniha.
أبصرحك أيتقاقنيها يمسكرلك هاليلويا سلطون أملاقها سلطون أملاقها أبصرحك أيتقاقنيها هاليلويا أبصرحي قاقني زقبرو زفلت أملاق هاليلويا يمسكرلك ما كلابا جيبدني ما ديالا بوسي سلطون أملاقها سلطون أملاقها أبصرحك أيتقاقنيها يمسكرلك هاليلويا تبارك يمسكرلك انتي كنبلنا مو كبرنا انتي كنبلنا مو انتي كنبلنا مو كبرنا انتي كنبلنا مو انتي كنبلنا مو كبرنا ما شاء الله بديانا مسي سي ما كليبو جالا بدانا مدارا لابا ديارا لابوس ريبجيلي بديني مدارا لابوس هاليلويا يسوس كريستوس غويتايو واو انتاي كنبلينا بجأكا خبرلنا بجأكا نقسلنا هاليلويا اتنقوس نقستات أملاخ أمالختي هاليلويا كبري قبو يخبرو وسكنزا أملاخ زي يسوس كريستوس غويتايو واو هاليلويا لو مخاسكي حتى أرك ألك نكافلينا مو كاب أنا تزمصأني عندي لايف أتيلو زلخ ملأختي كحلفي قدمي أوغن مسؤوز خيد حسب أبلوك أشمونته كاب عسران شدشن جمير زل حسب كنرينا شير بلوو نبوزحات مثلا كبتصح مغنياتو حيل زلو قال سلازخونه قال أملاخ انتايب حيلنا برتعينا هاليلويا إذا قال إذا قالوا معنتي نبوزحات نمتصننا نبوزحات نمبرتع سلازخونه بليز شير قوارو أملاخ مسكن يسوس كريستوس غويتايو كم زد بالقال نركب كم بوئي مجمرة ناب أب معدو قليلا ناب زلو مدري جيرجيسيون تساقرو يبلنا هاليلويا قصر عسان شو عتن شو انتايلو ناب مدري مسوات أغان انتزحادورو سبقاي كاب كتما تقوانوفو نسوخة نوح زمن نخندي ننوح زمن بلنا له كران كي تخدنا أم مقابر مبر أبيت زيك أمت يوزنا برام نزبح رزم استساقروا نزم جمرا زقت أمام سبعي ماني نيرو نبوزح زمن نبوزح عمتات سينتاي زخونا كران زي تخدنا يبلنا على أملاق زي تساقي سبعي تقوانا فهم يبلنا أبتا ختما أقرم كرقت كله مجمرا استقوانا فهم سبعي إزيس بسكيات محدر أغاننت زخونة أغاننت زسقي وزنو بورو سبعي تقات أموم يبلنا أملاق مسكن شو انتاي كوينو نيسوس مسرع آيو شاديرو أبقدمي ودقه بعبيد متون يسوس ودلو الأملاق مساقا خانتا اللوني كي تساقيني إلمنا كاللخو بولو زابير أملاق استمسكن يخون اتسابعي متيو نبي يسوس سجدالو اتو ما غاننت جن هاليلويا نيسوس ود أملاخ مخانو سلزلاليو تايبلو اللو كي تساقينا نلمنك لنا أبلو اللو زابير أملاخ استمسكنا يخون نزا نفس زي أمت إلا يحجي هاليلويا موصوم ساعات أخيلي أغاننتي نزامنات دساقيو وإزبلنا نعمتات تساقيو إذا سابزي هاليلويا بحمام بسكيات أغاننت أوصل زحادرو انت يخون نيرو كاب حزب استفلي كاب سب تفليو فقدوا مقابر فقدوا برخه أساق يمو يمزو أغاننت أو حديرهم زلو حجي كيدونا بيسوس مسجده اتمنفس يكون سجد له سجدوا انت يبلو ما له مسيلكم انت يبلو له مسيلكم يسوس كي تساقينا كلمنا جميرو مخنياتو يسوس زبلا قال كتفصم سلازخونت كتودق أمري سلازي تخيل أقدمهم ناب لمنا يمقاتيهم أقدمهم من مخان كان نفلت كائنامو بجاها محرنا يمزلو زلو واو praise God يسوس كريستوس غويتايو
ኣምላኽ ግን ሃያያ መፂሉ ነዚ ሰብኣይ ብሩኻት እዛ መዓልቲ እዚኣ እንታይ ኣነራ ናይዚ ሰብኣይ እዚ መዓልቲ እያ ሃሌሉያ ፕሬዝ ጋድ እዚ ስቅያት ንዓመታት ተሳቀየ ክዳን ዘይተኸደነ ይብለካ ኣብ በረኻ ኣብ ጡርሑ ገይሩ ካብ ሰብ ዝፈለዮ ካብ ህዝቡ ዝፈለዮ ዘሳቀዮ ኣጋንንቲ ክወፅሉ ግዚኡ ስለ ዝኣኸለ ወዲ ኣምላኽ መፂሉ ሃሌሉያ ባሕሪ ተሳጊሩ መፂሉ ቅድሚኡ ዘጋጠሞም ፅሑፍ ኣለና እንታይ ይብል ኣብቲ ባሕር ክሳገሩ ከሎስ ዓብዪ ማዕበል ከም ዝተላዕለ እዩ ቃል ኣምላኽ ዝነግረና ክሳገሩ ከለው ዓብዪ ማዕበል እቶም ኣጋንንቲ እንታይኦም ኮይኖም ተረቢሾም ኣቐዲሞም ግን ኣይፈለጡን እቲ ኣዛዚ መፅእ ከም ዘሎ እዮም ዘይፈለጡ ሃሌሉያ እቲ ንምድሪ ዝፈጠረ ንፋስን ማዕበልን ዝእዘዝዎ ኢየሱስ ካብ ምስጋራ ይቋረፆን ነቲ ንፋስን ማዕበልን ፀጥ ኣቢሉ ተሳጊሩ መፂሉ ነዚ ሰብ ክበፅሓሉ ነይርዎ ሃሌሉያ እቲ ደንጋፂ ዝኾነ እቲ መሓሪ ዝኾነ ክርስቶስ ኢየሱስ እቲ ፈዋሲ መፂሉ ሃሌሉያ መፂሉ ዋው ሽዑ እንታይ ይብል ነቲ ርኩስ መንፈስ ካብቲ ሰብኣይ ክወፅእ ኣዘዞ ሃሌሉያ ሰዓትካ ኣኺላ ሕጂ ውፃእ ኢልዎ ክወፅእ ኣዘዞ ዋው ምክንያቱ ነዛ ነፍሲ እዚኣ ዕረፍቲ ክትረክብ ኣለዋ ይኣክል ኢሉ ጎይታ ሃሌሉያ ክዓርፍ ኣለዎ እዚ ሰብኣይ እዚ ዘመናቱ ዝተበልዐ ብሕማም ዝተሳቀየ ካብ ህዝቢ ዝተፈንፈነ ፈቆድኡ በረኻ ቦትኡ ዝገበርኩሞ ሕጂ ግን ኢናፍ ኢሉ ሕጂ ግን ይኣክል ኢሉ እንታይ ገይሩ ይብለና ኣዘዞም ክወፅእ ካብቲ ሰብኣይ ክወፅእ ኣዘዞ ሃሌሉያ ነቲ ርኩስ መንፈስ ምስ ኣዘዞ ብዙሕ ዘመናት ሓዲርዎ ነበረ እሞ ኢሉ ሽዑ ብሰንሰለት መቁሕን ተኣሲሩ ይሕሎ ነበረ ማእሰሪኡ ይስበር እቲ ጋኒን ድማ ናብ በረኻ ሃለው የብሎ ነበረ ኣይደንግፅን ሰብኣይ እዚ ምክንያቱ ወላ ሰንሰለት ገይሮም ኣሲሮም እቶም ኣብኡ ሓዲሮም ዝነበሩ ኣጋንንቲ ብዙሓት ስለ ዝነበሩ ነቲ ሰንሰለት ወላዮም ድብንጥስዎ ስለዚ ብኡ ክሓልፍ ዝኽእል ሰብ የለ ከናግፎ ዝኽእል ሰብ የለ ክፍውሶ ዝኽእል ሰብ የለ እዚ ሰብ እዚ ሓደ ጎይታ እዩ ከናግፎ ዝኽእል ነይሩ ክፍውሶ ዝኽእል ነይሩ ዋው እሱ ከዓ መፂሉ እቲ ዝርኢ እቲ ድምፅኻ ዝሰምዕ እቲ ብኽያትካ ዝርኢ እቲ ሕማምካ ስቃያትካ ዝርኢ መፂኡ እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን መፂ ከናግፎ ከሎ ካብዚ ናይ ዘለኣለም በቃ ንብዙሕ ዓመታት ደሳቅዮ ዝነበረ ሓራ ከውፅኦ ከሎ ኢና ንሪኦ እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ዋው ቁጥር 30 ሽዑ እንታይ ኢሉ ኢየሱስ ከዓ ስምካ መን እዩ ንመን ይደሓቶ ደሎ ነቲ ጋኒን ይደሓቶ ደሎ ስምካ መን እዩ ኢሉ ሓተቶ ንሱ ከዓ ብዙሓት ኣጋንንቲ ሓዲሮምዎ ስለ ዝነበሩ ሌጌዎን በለ ናብ መዓሞቕ ክኸዱ ከይእዝዞም ድማ ለመንዎ ዋው ፕሬዝ ጋድ ኣብ ምልማን እዮም ኣትዮም ካልእ ወላ ሓንቲ ክብሉ ይክእሉን እዮም ምክንያቱ ንሱ ዝበሎ ክኸውን ስለ ዝኾነ ሃሌሉያ ማንም ከገላግሎ ይከኣለን ነይሩ ነዚ ሰብ እዚ ግን ጎይታ ጎይቶት መፅዩ እቲ ንጉስ ነገስታት መፅዩ ንብዓቱ ርኢዩ ከይዙ ርኢዎ ሃሌሉያ ሎሚ ብል ኣለኹ ብሽም ኢየሱስ ክርስቶስ ንዓመታት ድተሳቀየ ድተኣሰረት ነፍሲ ትፍትሐሉ መዓልቲ ይብል ኣለኹ ፕሬዝ ጋድ እቲ ንድምፅኻ ዓሽሽ ደይብል እግዚአብሔር ንድምፅኻ ይሰምዖ እዩ ንኣውያትካ ሰሚዕዎ ይብል ኣለኹ ንስቃያትካ ርኢዎ ይብል ኣለኹ ሎማዓንቲ ጣልቃ ኣትዩ ንነገርካ ከናግፈካ ብሽም ኢየሱስ ክርስቶስ ካብዚ ናይ ዝቃል እዚ ሓይሊ ዝተላዕለ ሎሚ ንብዙሓት ነፍሳት ምንጋፍ ክኸውን እዩ ሃሌሉያ ምክንያቱ ቃል ኣምላኽ እንታይ እዩ ህይወት እዩ ቃል ኣምላኽ እንታይ እዩ መንፈስ እዩ ሃሌሉያ ቃል ኣምላኽ እንታይ እዩ ሓይሊ እዩ ስለዚ ኣብዚ ሰብኣይ ዝኾነ ኣብ ትሳቀ ዘበለት ነፍስኻ ሕጂ ከምኡ ክኾነላ ይብል ኣለኹ ብሽም ኢየሱስ ክርስቶስ ምንጋፍን ካብ እስራትን ካብ ወልፍታትን ካብ ክወፀሉ ይክእልን እየ ንብል ዓቕሚ ዝሰኣናሉ ነገር ሎሚ ግን ምፍልላ ይኹን ብሽም ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን እዚ ቃል እዚ ስኢል ይመፅን ሃሌሉያ ንብዙሓት ነፍሲ ንምፅንናዕ ይመፅእ ዘሎ በዚ መዓልቲ እዚ ኣሜን ኢልኩም ተቐበልዎ ንዝኣመነት ነፍሲ ክኾነላ ሃሌሉያ ኣሜን ኢልካ ውሰዶ ኣሜን ኢልካ ውሰድዮ ፈውስኻ እዩ ፈውስና እዩ ኣምላኽ መስገን ሽዑ እንታይ ኢሎም ለሚኖም ኢየሱስ ወዲ ኣምላኽ እዚ ህያው እዚ ደንጋፂ ወላ ነቶም ኣጋንንቲ ሲ ክሰምዖም ከሎ ኢኻ ትሪኦ ሃሌሉያ ወላ ንዕኦም ሲ ናብቲ ዝደልይዎ ይሰዲድዎም ናብቲ መዓሙቕ ኣይደርበዮምን ኣይገርምን ፕሬዝ ጋድ ወዲ ኣምላኽ ስሙ ይባረኽ እቶም ኣጋንንቲ ካብቲ ሰብኣይ ወፂኦም ናብተን ሓሰማታት ኣተው
اتموغاس دما كابتي صدفينا بحري صديفو طحاله نفتن انتي حسماتات كاتو خلو إنا نريم كم تزدليو يخونالكم يلون بروخات ناتي ناتكم قداي دا خمي إزاي قدسو نغان انتو كوانا فتزدلكم مخيدي لومسي ناتنا قداي وي بطع منبر يسمعون يقدسلون يملسن حتو خي يملسين حتو خي يملسين لما انتي نزمانات حتو خي نكزنبره ملس ترخبلو معالتيو ملس ترخبلو معالتيو praise God እቶም ጓሶት ከአይሉ እቲ ዝኾነ ምስራአዩ ሃደሙ ኣብ ከተማን ዓድታትን ኣውረዩ እቶም ህዝቢ ከዓ እቲ ዝኾነ ክሪኡ ወፁ ናብ ኢየሱስ ውን መፁ ይብለና ሽዑ እቲ ኣጋንንቲ ዝወፀሉ ሰብኣይ ኣብዚ ኣርኣይዋ ሕጂ ሃሌሉያ እንታይ ክኾን ከሎ ኢና ንሪኦ መሲልኩም ክዳኑ ተኸደነ ፈርስት ክዳኑ ተኸዲኑ ናብ ልቡ ተመሊሱ ኣብ እግሪ ኢየሱስ ተቐሚጡ ረኸብዎ እሞ ፈርሁ ዋ ንኽንያቱ እዚ ሰብኣይ ዝፍለጥ ጠርሑ ዝኸይድ ልቡ ዝጠፍኦ ዝዓበደ ፈቐድኡ በረኻታት ኣብ እግሪ ኢየሱስ ግን ኮፍ ኢሉ ፀኒሕዎም ኣብቲ መድሓኒኡ ኣብቲ ዘገላገሎ ኣብቲ ንዓመታት ደሳቅዮሲ ኣጋላጊሉስ ኣብ እግሩ ከዓ ኮፍ ኢሉ ፀኒሕዎም ይብለና ሃሌሉያ ሕጂ ደኣ ከመይ ገይሩ ካብ ኢየሱስ ክፍለ ሕጂ ደኣ ከመይ ገይሩ ካብ ዓመታት ደሳቅዮ ዝነበረ ኣናጊፉ ሃሌሉያ እቲ ሰላም ዝሃቦ እቲ ዕረፍቲ ዝሃቦ እቲ ዝፈወሶ እቲ ናብ ልቡ ዝመለሶ እቲ ብሰብ ንዑቕ ነይሩ ሕጂ ግን ክዳን ከዲኑ ሃሌሉያ ሰብ ዝገበሮ ኣብ እግሩ ኮፍ ኢሉ ፀንሖም ዋው እብል ኣለኹ እዚ መልእኽቲ እዚ ንሓንቲ ሰብ እዩ ንሓደ ሰብ እዩ ነቲ ዝወሰዶ ዘበለ ሃሌሉያ ክርስቶስ ኢየሱስ በቲ ዝኸፈሎ ዋጋ ቅድሚ 2025 ዓመት ዝተኸፍለ ዋጋ ቦይኻ ሕጂ ንፀላኢኻ ትእውጀሉ ደው ትብለሉ ኖ ክርስቶስ ኢየሱስ ንዓይ ሓራውፂእኒዩ ኣናጊፍኒዩ ፈዊስኒዩ ኣነ ውፅእቲ ሓራይ ክትብል ከለኻ ነገራት ካባኻ ክሃድሙ ብግዲኦም ኣይትፍቀደሎም ኣባኻ ክገዝኡ ኣይትፍቀደሉ ፀላኢ ክገዝኣካ ኣይትፍቀደሉ ናይ ፍርሒ መንፈስ ናይ ሕማም መንፈስ ናይ ስቅያት መንፈስ ናይ ጥርጥር ናይ ወልፊ መንፈስ ለቂሙ ክኸይድ ሕጂ ብሽም ኢየሱስ ክርስቶስ ካብዚ ናይ ዝቃል ሓይሊ ዝተላዕለ ምክንያቱ ክርስቶስ ህያዊ ትማልን ሎምን ንዘለዓለም ንሱ ህያዊ ክርስቶስ ኣብ ሂወትካ ብርቱዕ እምበር ድኹም ኣይኮነን ስለዚ እዚ ቃል እዚ ህያው ስለዝኾነ ካብዚ ቃል ዝተላዕለ ድማ ሕጂ ምስ ዘሳቀይካ ዝነበረ ነገር ትፈላለየሉ መዓልቲ እዩ praise God ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኣብ እግሩ ምስ ረኣይዎስ ፈርሁ ይብለካ ምክንያቱ ከመይ እዚ ነገር ተቀያየሩ السبعي زحجي كم قدم يكونن السبعي زحجي واو هاللويا يأكل له ويقويته بك أسكيات له بك أسلزبله أب أجر يسوس أفت أجر زعرفه كوفيلو تأنيهم واو شو أتوم أب كبابي جرجسون زنبارو دك هجر بزح فرهات سلزفره كباتاتهم كخيل لما نو أب جالبا أتيخ أتملسه ودي عندي قدايم ود أملخ ممتئين عيني ربروخات نحنت نفس خبلي متئيو قويتا هاليلويا نعخ خبل نعي كبل هاليلويا واو praise God نعخ خبلي تساقيرو نعخ خبلي زخلو معبال أتقبلو زي تساقره نيرو قداي مزي سبعيزي نيرو هاليلويا سلازي قداي يسمعوني أي تريد أندي خا قداي أي تبل يريوني سمعوني هاليلويا أبجيزيو أفتح مدوب جيزة تسعة دقيقة نايز سبعي ساعات يعني أيجرمن ناتو ساعات سلزنا برد متيو كنا قفوا هلا إنا نريهم سرح وديخ أساتهم كده لنا I am done يلبك زد ليو زنبرة نسيو دساق زنبرة نسيو نعوخ حراوت إيوه سلازي مستقود دايكا زفتح عمله ترخب له معلتي بلا الله لهم مع أنت بشم يسوع كريستوس مسؤول راح من قطة أم حشكة مسكال عيد لي كان يمخنياتو نسو تراحيو فتح قود دايكا يسوع تراحيو يسوع ودلو على عمله أنت قد كبر ما تيخذ والوك أبزي جيزينا مخنياتو فلتو وين من مخانو اتفتقارو مخانو فلتو وين سبات يفلتون يسوع عقان انتي أم جمرة فليت أمه هاللويا ودلو على عمله إلى متيم كسجدول خلوا خينا نريهم سلازي أوتي سجيجو خان الزو أي حراوتي و praise God يسوع كريستوس قوي تايب نزح حراز وات أسف أي كأني نعو سلام كوينو لطع النار غي وقصاتهم كأ وتسألنا يلمو
ወፂሎም ይብለን ኣይቀፀለን ጉዳዩ ስለተወደአ ንዕኡ ስለዝነበረ መምፂኡ ንዓኺ ክብል ይመፅእ ጎይታ ንዓኻ ክብል ክመፅኡ ማካላባ ዲያናሞ ስለዚ ኣይትተሓለል ኣይትጨነቕ ተስፋ ይትቁረፅ ምክንያቱ ስለኺ ይግደስ እዩ ኢየሱስ ክርስቶስ ስለ ሓደ ሰብ ክብል ኣብዛ ዓለም ሓደ ተፈጠረ ነርቶ ዝኸውን ምመፀ ዝዋጋ ዝምኸፈሎ ስለ ልያዩሉ እውን ምተሰቕለ ምክንያቱ ስለ ጉሩብ ኣይሞተን ስለ ነፍሲ ወከፍና እዩ ዋጋ ከፊሉ ክርስቶስ ኢየሱስ እዚ መጀመርያ ክርዳእልና ኣለዎ ብማሕበር ኣይኮነን ኖ ስለ ሓንቲ ህይወት ግድ ትብሎ እያ እታ ትሳቐ ዝነበረት እታ ኡይ ትብል ዝነበረት ኣብ በረኻ ተደርብያ ዝነበረት ነፍሲ ንዓይሉ ይመፅዩ ስርሑ ሰሪሑ ክኸይድ ከሎ ከዓ ንሪኦ ፕሬዝ ጋድ ከይድ እዩ ኪደልና ኢሎሞ ከይድ እዩ ናይ ሰላም ኣምላኽ ዕግርግራይ ክገብር ኣይመፀን ነገር ክፈትሕ ይመፅ እዩ ሃሌሉያ ነገር ፈቲሑ ከዓ ተመለሰ ይብለና እቲ ኣጋንንቲ ዝወፅሉ ሰብኣይ ድማ ምስኡ ክኸውን ለመኖ ኢየሱስ ግና እንታይ ኢልዎ ሽዑኡ ናብ ቤትካ ተመለስ ኣምላኽ ከመይ ዝበለ ዓብይ ግብሪ ከም ዝገበረልካ ንገር ሃሌሉያ ንገር ኢሉ ሰደዶ ከይዱ ድማ እቲ ኢየሱስ ዝገበረሉ ዘበለ ኣብ ዘላ እታ ከተማ ነገረ ውይ ሃሌሉያ ዝተገበረሉ ሰብ ብዙሕ ዝነገር ብዙሕ ዝተሓደገሉ ሰብ ብዙሕ ዘፍቅር ኢልዎ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ እዚ ሰብኣይ እዚ ከዓ ብዙሕ ነገር ይተገይሩሉ ስለዚ እንታይ ኮይኑ ኣበሳሪ good news ኮይኑ ነጋሪ ጽቡቕ ነገር ኮይኑ ነገር ተለዊጡ ታሪኽ ተለዊጡ ታሪኹ ከይተረፈ ለዊጥዎ እቲ ሕሙም እቲ ጽሉል ዝበሃል ዝነበረሲ እቲ ነጋሪ ሰላም ኮይኑ እቲ ነጋሪ ጽቡቕ ነገር እግዚአብሔር ዓብ ግብሪ ከም ዝገበረልካስ ኪድ ነገር ኢልዎ ሃሌሉያ ኣብ ከተማ ኣትዩ ከዓ ነገረ ይብለና ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለዚ ናተይ ነገር ሮማይ ትብሊ ነፍሲ ለማዓን ትብል ኣለኹ ሮማይ ዝበሃል ነገር ኣብ እግዚአብሔር የለን ሃሌሉያ እቲ ሮማይካ ገልቢጡ ሃሌሉያ ታሪኽ ለዊጡ መንነት ለዊጡ ኣብ ከተማ መዛረብ ዝገበረካ ኢየሱስ ክርስቶስ ለማዓንቲ ኣሎ ጉዳይካ ኣሎ ጥዕናኻ ኣሎ ኣብቲ ዝኸበደካ ነገር ሃሌሉያ ንዑ ጥራሕ ተጸበህ እታ ትጽበየ ነፍሲ እመጸላይ ብሩኻት ሃሌሉያ እዚ ሰብ እዚ እቲ ዝተገበረሉ ወፂኡ ክነግር ከሎ ኢና ንሪኦ ብኡ እታ ከተማሲ በቃ ንኹላኹም ዝበፅሓ እንታይ ኢድ ኣምላኽ ጥዒሙ ፍቕሪ ኣምላኽ ርዩ ህይወት ኣምላኽ ዝጣዓመ ስቕ ክብል ኣይኮነሉኒ ስለዚ እቲ ዝጣዓሞ እንታይ ገይሩ ከይዱ ነጊሩ ወረ ይኮነን ዘውር ኢሎሞ ይኮነን ኣብ ህይወቱ ጣዓሞ ዝረአዮ ዝረኸቦ ሰላም ዝረኸቦ ዕረፍቲ ዝረኸቦ ጥዕና እንታይ ይገብራሎ ይነግራሎ ንሰባት ፕሬዝ ጋድ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለዚ እዚ እዩ ከዓኒ ሎማዓንቲ ኣምፂ እንዘሎ ብሩኻት በዚ ምክንያት እዚ ካብዚ ቃል እዚ ዝተለዓለ ፕሬዝ ጋድ ኖ ሕጂ ኣብ ቅድሜና ንሶሉስ ኖቨምበር 25 ኣብ ዳላስን ከባቢኣን ትነብሩ ክዕድመኩም በዚ ኣጋጣሚ እዚ ናፍቶም ስኡናት ናፍቶም ዝዝክሮም ዘይብሎም ናብቶም መን ይኹም ዝብሎም ዘይብሎም ኣብ ከተማ ዳላስ ኣብ ዳውንታውን ዳላስ ዝርከቡ ሆምለሳት ቪዚት ክንገብሮም ኢና ክንከዶም ኢና ትሕሶና ሒዝና ክንከዶም ኢና እንታይ ክነበስሮም ኢየሱስ እቲ ትሕሶ ሒዝና ንኸይደለና ንዕኦም መስሓቢ እዩ እቲ ዝዓበየ ሒዝናሎም ንኸይደለና ግን ኢየሱስ ወዲ ህያው ኣምላኽ እሞ ንዑ ጆይን ግበሩና ክብለኩም ኢለ ነዚ ዓብ በረኸት ኣይሕለፍኩም ምክንያቱ እግዚአብሔርሲ እዚ ዓብ በረኸት ዝኸፊትዎ ዘሎስ ንዓና ንጥቕምና ሓስቡ ትረኽቡሉ ሃሌሉያ መን ኣለዎ እዚ ሰብኣይ ዝተደርቢ ነይሩ ኢየሱስ መፂሉ ኣነ ንስኻትኩም እንከ ኢየሱስ ክርስቶስ ኣባይን ኣባኻትኩም ኮይኒ ዝዓይ ንሕና ኣፍ ኣምላኽ ኢና ነቶም ተስፋ ዘይብሎም ነቶም ተደርብዮም ዘለው ነቶም ኦሮማይ ዝበሉ እግዚአብሔር በኣና ገይሩ ክበፅሖም ፈቲሎ ስለዚ ንዑ ንኺድ ክብለኩም ኢለ መፅየ ዘለኹ ፖስት ገይረየ ነይረ እቲ ንኸደሉ ቦታን ሰዓታትን ዕለትን ሕጁን ተመሊሰ እንደገና ፖስት ክገብርየ ፕሊስ እቶም ትኽእሉ ንሶሉስ ኖቨምበር 25 ካብ ፋዱስ እስከ ሰዓት 5 ኣብኡ ንፀንሓሉ ሰዓት እዩ ወንጌል ክንሰብከሎም ኢና ሃሌሉያ ክርስቶስ ክስበኽ እዩ ሃሌሉያ ጎይታ ከነቐብሎም ኢና እዛ ነፍሲ እዚኣ ዕረፍቲ ናብ ዕረፍቲ ተኣትወሉ ናይ ብዙሓት ነፍሳት ዘምልጣሉ ካብ እስራት ካብ ጸልማት ካብ ድቕድቕ ጸልማት ናብ ዘገርም ብርሃን ዝሰጋገሩሉ መዓልቲ እሞ ሎማዓንቲ ክዕድመኩም ንዑ ሕበሩ ክብለኩም ናብዚ ዓብይ ዕዮ እግዚአብሔር ኣብ ቅድሜና ዳልይዎ ዘሎ ንዑ ክብለኩም የመፅየ ብሩኻት ምክንያቱ
لومي أبانا أباين أباخاتكم كوين أنت يزجبر كريستوس نفسه بعد بتصح زلوا سلازي نزا نفسي زي أبتصح الله رئينا يئنا نحناخه ناتنا تراخ أنت أيو نتهم كبتصح زلوا ممكن بتصح كيدو كإلو وانجيل نقرو نتهم طفقات نتهم كسمعوا زي كلو نتهم كردوا زي كلو نتهم عقم زي بلهم نتهم كملسوا لك زي كلو هاليلويا سلازي كريستوس حيزنا لهم نخيدسكي إذا برهان زي السب أيزكو زت عمو زرخبو أنا نسختكم إنك تعيمنا إنا فقر أملاك تعيمنا سلام رخيبنا عرفت رخيبنا طعنا رخيبنا زخونا لنا زتجبر لنا سبات سلا زخونا إذا زت عمنا يهوس كيدنا ننقرم يزبل ذلهم زابير أملاك استمسكنا يكون زابير دما بزحات نفسات هدالي خص أنا حناي مخنياتو إذا ناتو عيوس لزخونا كيدو نجارو بلنا سلازلو هاليلويا نحنا ناتنا قده كيدنا أو مرخب طرحيو يتخاب أندبتنا زوات منفس قدوسي زقات أطر منفس قدوسي قال زمل أنا نايل سبات لبزرت تعد ما منفس قدوسي طرح أنا اللخو لنا نزبرخت زي هاليلويا أي حلفكم كتراب حلو سلازدلو خيز عدمكم ذلخو already بزحات سبات جوين غيركم اللخو مو እግዚአብሔር ይባርክኩም بحقي إذا بركات إذا أصحبوا روي لإجابير لبكم سلزلع على نأملاخ بطعم يمسكونه مخنياتو كي حلفكم بقى إذا عبي بركاتي سلازي بزنا إذا سب أيزي رئينا يسوع كريستوس مزيو كفتي نزمانات أسيروز نبرة فتيحو سب جيرو نخال أوث كأخيدي لو نحنا كلنا بروخات كاب إسراتنا فتيحو كاب حمامنا فويسو هاليلويا مننتنا لويتو مجدنا غيرو قانقانا زلوته كريستوس يسوس لومي بأين بأخاتكم من دما نخال أوت كنجر قويتا منفس قدس يتحساسبنا له سلازي نزا سولس زي أي تحلفكم فون نمبراتنا أقولو دولوا لنا اندحرت لوكيشن كلير ديتا رأيكم يرأيو أفتر بوستر جن أو نراخب تراخيبنا نزوم تقومات عقم زي بلهم نبت حيهم بروخات بسم أملاخ كن كيد كلنا عسب اللو أب سماي نسبقوا طبق نجار تجبرلو سبك فلت الكويج كحجوسة كان نفس خاص تجبر إذا جن نأملاخينا نجبر لأن مو أي حلفكم كبلكم يلي إبروخات حزب أملاخ إذا برغات زي إذا تقويت إذا أنا كلنا تقويت نحدا يكون زأمانة زبلة يزبل هاليلويا زأمانة زبلة مسكر نتزت عمو نتزخون له ورا يكونان إلهم ما يكونان نخيد لنا زي أطبقكم كتردأكم على زطعمنا يو نجر جنالو سلازي تزطعم كايو نجر حيس كايو سوق أي بحالنيو كيدنا نعلم وانجيل كنجرا نتوما بتسألماتن أبود كأتن لو نتوم من كوني خابز زنا قفني من كوني خابز زوت أني زبلو زلو نعاتهم كنوت قويتا لما عنتي إزاربنا له سابير عم لخص تمسكن يغون نزيئة سميعهم نبوزحات شير بلوه بوزحات أتوم كباب دالاس لهم حبرونا أتوم أبكالكم كنت تسمعوا نزم الاختقاء بصولوت دكفونا صليلنا بقى أملاخ كم تزدوا لي خوينو حلفت نايت ساعتي بقى نبوزحات نفسات كن بتصح كومو حدا خلتم إيتهم لسات كن بتصح يزلو حسابنا كأون لعلو نجزا أبيهر ليميت سلازي كونه ليميت يبلونا إجزابير نجر كأون لعل خجرمنا بصولوت كتتحبابرونا كالأتو كومو كتحساسبكم فتو إجزابير أملاخ برخ قبلكم معلتكم بروخي سميعكم بقى إذا الشير سلاتقبروا بطعمي إذا مسجنكم لما عنت نبوزحات مبصح كوين سلازلو أملاخ سمي بارخ جميركم سلازوداكم بطعمي إذا مسجنكم شير قبروا سخاتكم برختيكم كل جيزي بخالق حساب سقع نراخب أبزيك في الليكمي بطعمي إذا مسجنكم بطعمي إذا فكركم شالوم سسنا ينعكم برخات